جیں سانگے گھر کوں گھر کیتم، ڳئے چھوڑ او گھر، میں رل ڳئی ہاں۔ تے پر لہندے پن پرواز کیتے، پر کھس ڳن پر، میں رل ڳئی ہاں۔ میݙا اݨ کھٹ رول مزاج نہ ہا، میکوں رولے ور، میں رل ڳئی ہاں۔ میݙا اݨ کھٹ رول مزاج نہ ہا، میکوں رولے ور، میں رل ڳئی ہاں۔ تے او خوشیاں دے جھٹ نئیں بھلدے، ہتھ میندیاں لا خوشحال ہاسے۔ او خوشیاں دے جھٹ نئیں بھلدے، ہتھ میندیاں لا خوشحال ہاسے۔ جڳ ݙیکھ حیران تھی ویندا ہا، جݙاں وسدے سڄݨ دے نال ہاسے۔ ایں پیت پریت اچ مست ہاسے، نہ کہیں دی سݨدے ڳالھ ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ طاہر آہدا نوی ولدا تاں میں ݙے تیکوں سنیہا بھیڄ، میں ہݨ بس کراں، ایݙوں بندے شودے یکے نہ اٹھی ونڄن۔ ایݙی ٹی ہک ہک تھی تے اٹھدے ویندن شودے۔ ہاں، کہنا سی۔ جیویں تیں سانول، جیویں طاہر، تیں میکوں رول ݙتے، ایویں کہیں نی کہیں کوں رولیا۔ میں کل سرمایہ زندگی دا تیݙے ناں توں صرف ہم گھولیا۔ گھوٹ تاں قسم چاتی ٻیٹھا تیں کوں پہلے، تاں ہلݨا نہ ہا نا، او جیویں نظامی دا لطیفہ ہے۔ جو جیویں تیں سانول میکوں رول ݙتا ہے، ایویں ابا میں راجی دی پیر گھر چنی گھوٹ نمبردار، میں ہݨ واپس ونڄݨے ول کل دے موئے، کل دے کل پئے تھیسن۔ جیویں تیں سانول میکوں رول ݙتا ہے، ایویں کہیں نی کہیں کوں رولیا۔ میں کل سرمایہ زندگی دا تیݙے ناں توں صرف ہم گھولیا۔ ادا ہک لطیفہ سݨی ونڄ۔ ادا، اے توں پرے کنوں جیڑھا اجازت گھندا پیا ہووے نا، ہک لطیفہ میکوں یاد آ ڳئے۔ جو ہک بندے دیاں ݙو ذالیں ہن۔ تے چھوٹی ذال وݙی ذال کوں طلاق ݙے ݙتس۔ تے چھوٹی ذال وی لیسری تھی تے نال ہی چمبڑݨ پئے ڳئی جو بھلا تھیوی، او ڄاݨے روٹی کمدی ٻیٹھی، طلاق تاں نہ ݙیوے ہا۔ او کوئی اپݨی مستی اچ ہا، غصے اچ ہا نا۔ اوں آکھیا، ونڄ، ونڄ، بس تیکوں وی طلاق، طلاق، طلاق۔ ہݨ جے ویلے ݙوہیں ذالیں کوں طلاق ݙے ݙتی تے گھر اچ کہرام مچا کھڑا نا، تے دھاڑ دھاڑ پئی کھڑی ہئی۔ پچھے نال ہمسائی ہے، کیویں سر چاتس کندھی کنوں۔ آکھیس، مویا لہر آ ڳئی، چھتا تھی ڳئی، ݙوہیں ذالیں کوں طلاق ݙتی کھڑی، تیکوں تھی کیا ڳئے؟ اوں آکھیا، او مائی، اڄ میݙے نال بکواس نہ کر پئی کوئی۔ اگر تیݙا پئے اڄ میکوں اجازت ݙے ݙیوے ہا نا، تاں میں تیکوں وی اڄ طلاق ݙے ݙیواں ہا۔ اوندا پئے اوں سڑیا پیا، اوں آکھیا، اجازت ہئی، اجازت ہئی، اجازت ہئی۔ اچھا ٹھیک ہے، ہݨ سارے کوں اجازت۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ہݨ سازش تھی پئی۔